الله الرحمن الرحيم. Waraabbiin kun maktabaa Biiftuu Islaamaarraahii isiniif dhihaata. Darsii yookaan barnoota kitaaba Buluqul Maraam min Adillatil Ahkaam Lihaafiz Ibni Hajar Al Asqalaanii barnoota kana afaan Oromootiin deebisee kan kenne Sheekh Hassan Abdallaati. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصل اللهم وسلم على محمد وعلى آله وأصحابه أجمعين. كتاب بلوغ المرام من أدلة الأحكام لحافظ ابن حجر الأسقلاني keessa jirra. كتاب walumaa galatti waan keessa jirru كتاب الصلاة، waan irra geenne كتاب المساجد. مساجد waan jedhaniin، المساجد جمع مسجد، مساجدatti jam'ii godhan. Awwala waan wal gaafatuun barbaachisu duuba shaynimaa asitti fide كتاب المساجد؟ Kitaaba masaajidaa waan asitti fideef waan jedhaniin alaaqaa salaataa walitti qabuuf، لأنه salaanni أخواننا gariinta masaajida barbaachisu jira، بل صلاة الرجل وجماعان salaata baaba duubaatti illee nuu fida. Masjidatti salaatuu barbaachisa مع جماعة المسلمين. Masaajida san irraa dubbachuu fedha duuba Xaafiz Ibnu Hajar عليه رحمة الله. Baabatti duuba إن شاء الله hadiisa 16 fide. Akka gaarii naa laalaa duuba, keessattuu warri darsii muraaja'aa gootan baaba amma duuba akka gaaritti naa laalaa. إن شاء الله akka garwaytetti deebitan haala gabaaba irratti amma yeroon isin jalaan fudhatamne. باب المساجد itti waan fide hadiisa 16. Hadiisa 16 keessaa tokko da'iif, hayni kun martuu sahiha. Duuba masaajida waan irraa dubbachuu fedhu shayni رحمه الله masgiida akkamitti ijaaruun barbaachisaa, masgiida niyyaa akkamiin ijaaruu barbaachisa, masgiidni ijaarame sun maqaa akkamii waamamuu qabu, masgiidni salaata itti salaatan ooka akkamii, shuruunni masgiidaa maalii walitti qabee irraa dubbachuu fedha shayni رحمه الله. Hadiisa 16 irraa duuba ka tokkoffaa hadiisa tokko calla da'iifaa, sunillee lafzii saniin da'iifaa, ma'naan hadiisa biraatiin hasan ta'uu danda'ama. إن شاء الله waytirra geenne irraa dubbannaa. Baabatti hadiifni dhufe hadiisa 16, tokko da'afiin keessa jira. Awwalli hadiisa baaba keessatti dhufe من حديث عائشة، boodallee عن حديث أبي قتادة. Hadiisa hagasan baaba kanatti fide shayni رحمه الله تعالى. عن عائشة رضي الله تعالى عنها قالت، waan jette: أمر رسول الله صلى الله عليه وآله وسلم، رسول نمري، ببناء المسجد، مسجد أك إجارني أمري، في الدور، ganda keessatti، ganda keessatti bakka maratti مسجد أك إجارم، وأن تنظف، أك قلقليسني اللي أمرتي تدوب أنيسا، وأن تنظف، أك قلقليسني، وتطيب، أما اللي قلقليسن، وأن تنظف، أك مسجد قلقليسن، وتطيب، والله اتارسني أرجيسن. أما الدام بافتازي أقل تطيبا في تنظيب الدام بافتوا ولت رفيف. Jechoota hedduu luqaa arabaa keessa jiru jira. إذا تفرق اجتمعان وإذا اجتمعا يتفرقان. Amma tanziifniitii fi taxyiibni wayta waliin dhufe mataa addaan qabdu, wayta bakka adda addaatti dhufe ammoo walitti dhufan. Waan jettuun duuba أن تنظف، akka qulqulleessanii، وتطيب، waallee itti aarsan. رواه أحمد وأبي داود والترمذي. إمام أحمد وديس، أبي داود والترمذي، وصحح إرساله. إمام الترمذي حديث مرسل jedheen. Hadiisa duuba warra sanii waliin nama hedduu odeesse. Hadiisa Imaamu Tirmizii fi isa callaami baabu ذكر الطيب itti odeesse. Ibnu Maaja odeesse. Sheekh Naadir illee waan jedheen: إسناده صحيح على شرط الشيخين، عله الترمذي بإرسال وليس بشيء، إلا سنومامتي jedheen. وقال الشيخ حديثني سنن أبي داود keessatti shayni irraa dubbate ومشكاة المصابيح. Walii galatti duuba hadiifni saxiix. Masgiida ijaaranii qulqulleessanii, maal irraa qulqulleessan duub? حسيا ومعنويا qulqulleessuu barbaachisa. Hissiinillee huura waan badbadduu irraa qulqulleessuu barbaachisa. Ma'naanillee bid'aa fi khuraafaata irraa masaajida qulqulleessuu barbaachisa. Qulqullumni masaajida أخواننا qulqulleessanii dhiquu callaami. من البدعة والخرافات irraallee masaajida qulqulleessuu barbaachisa. Masgiidni siyaa galuu yoo dhiqaniituma tolchan. Bid'aa fi waan adda addaa irraa qulqulleessuu baatan masgiidni sun qulqulluun jedhamu. Qulqullummaa duuba bakka lamatti addaan baase. Alhissiyyi walmacnawiyyi, hissii fi macnaanillee qulqulleessuu barbaachisa. Macnaanillee masaajida qulqulleessuu barbaachisa, akhwaananaa waan silaa wasaka ta'e keessaa baasan. Hissiinillee macnaanillee qulqulleessuu barbaachisa masaajida min albid'ati walkhuraafaat. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: قاتل الله اليهود، يهودا لعن الله اليهود، يهودا ربي نسان أبارو، اتخذوا قبور أنبيائهم مساجدا، قبر أنبياء ثاني مسجد قدة. متفق عليه وزاد المسلم والنصارى. بكال أنا سنتي دبل نديس متنيا كغارين لالا. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: قاتل الله اليهود، لعن الله اليهود، يهودا ربي إسانا أبارو. قاتل بمعنى لعن سياقلو. والنصارى رواية مسلمة جد دبل تدوب، اتخذوا إن قدة قبور أنبيائهم، أنبياء ثاني قبري مساجد مسجد قدة. متفق عليه وزاد المسلم والنصارى. حديثني دوب أخواننا أكم أرقت الرسول لنباري حديثني حديث بيكما حديث ويتا يا حبشا كيسا أم سلمة في أم حبيب حكت حبشان نصاراني توبيا مسجد اتمام دايزت أرغنيهما ويتسني من رسول حديث كان صلاة ربي وسلامه عليه. إذن مسجد قل قليسو برباچس معنويا مال الرا قبري في مسجد أدام فقيسو مسجدني بك قبري في مسجدني ولترفو توكو كيسا أچي باسو. أما قل قلمان تنت معناتي سياقلو لالتو معنا مسجد قل قليسو قبري في عبادة الجاهلية الرا فقيسو مسجد الرا. نعم. ولهما للبخاري والمسلم من حديث عائشة: كانوا إذا مات فيهم حديث سياقل وبشازا، كانوا إذا مات فيهم يونم ندعيسان الرا رجل صالح نمن قارين بنوا على قبرهم مسجدا، مسجد بنن قبري نمزني الرت على قبره نمد إسان قبري إسان رت مسجدا وفيه وانجد الرسول أولئك شرار الخلق أوما ربين أوما ورئي ربدات والرسل والرسل أوما ربين أوما ورئي ربدات. حديثني دوبا كمار كتان سببان دفيف نصارى حبشا كسين اتشاركي من مدايزني إجارا سببا سن رت رسول لبار دليل لكأن إيسا يوجد تطيب المسجد معنويا معنى أن مسجد قل قليسني بدع في خرافات في شرك الرا قل قليسو. عن أبي هريرة ديمني دوبا صحيحا كيس جرى بخاري مسلم توديس مسلم باب النهي عن بناء المسجد على القبر توديس زيادة مسلم كيس جرى دوبا لين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال بعث النبي صلى الله عليه وسلم خيل الرسول لفردو إرق ورانا إرق فجاءت برجل إنما تكو فدن قبنيه دني فدن فربطوا في بسارية المسجد أتبا مسجدات فدن بسارية من سواري المسجد أتبا مسجدات راتوكوت فدن. الحديث متفق عليه. حديث كن حديث سمامة أخواننا ابن سمامة قبني فدن إسا مشركا كأمر أفديم كرت قبني فدن. حديثني كتاب جهادات بودت فدوبا نودي بياسيت فدنان إني فدي مالي في وجدت مسجد مشرك سينون إن دندامون دندام أما مشرك مسجد تدن نمني كافرا مسجد والسينون إن دندامون دندام يو هجام في الديرك أما هجان التجرات كإجارو في كيفات الجتات ومن قبو أما ضرورا مسجد سينسي ككتابة دقيو فد وأما دينا في إسلامو فد ومن قبو مسجد أسلمات إنما المشركون نجس فلا يقرب المسجد مسجد مسجد الحرام. أما مسجدون كاننا كسيمتي كافر كيتجمني في بلك كيس دلقو كيفات الجو في كوانا دادات الجو كسيم كل مرة روغان دركمن تهين حديثنا كسي قرسيس. عنه أن عمر رضي الله تعالى عنه مر بحسان عمر بن خطاب حسان بربي حساني ينشد قرأ في المسجد مسجد كيست شئريجت فلحظ إليه عمر تطين تلي إجام ملتي جيت قبي فقال وان جرين حسان دفي. قد كنت أنشد جتشوتر فيه مسجد كيست وفيه من هو خير منك يا عمر. نما سر خيري أبو رسول اتفدك إني كيس جر مسجد جتشوتر. متفق عليه. حديث ديرا ويتاغنا جدي حسان أبي هريرة لالي أكسيمي أبي هريرة جناني نعم جدين. أما حديث كيست شيري جتشون دندامون دندام أخواننا شيري في أناشد اللي أدام باسا أناشن شيء والشير شيء آخر. غرغرا سياغلو أناشن سياغلو تكون كجتشبسني جدني بدع. شيرين أمو تحكما قبض تجدنيني شيرين ككلام الناس. أناشن أمو إنون تاتو سياغلو هكا كون كجتشبسني جدني أناشيد جتشو ولا لو أما رفتتنا دوبرت ولتكمنا بإذن الله تبارك وتعالى. حديثني دوبا مسجد قل قليسني وامر منكر قل قليسو عمر ايغسي مسجدان على تجاره والرشيري جدو كاسو فدو بكدات مسجدني وني اجارمته الصلاه والذكر قل قلني مسجدا معنوي كتات حديثني سيغرسيس. حديثني الليل سياقل وكمر جدا صحيح. عنه الراوي الاول راوي درار عمر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من سمع رجلا نمني نمتو ينشد إيافت الدالة دالة وان جلابة قافة في المسجد مسجد كيست فليقل هاجروني لا ردها الله عليك ربي سنقلشن ربي سندي بسني فإن المساجد مسجد لم تبنى لهذا تنافي نجار من رواه المسلم. حديثني أما اللي مسجد قل قلسوا معنويا بدين مجلابة قال لور وان مجلابة ملك gaafatanii masgida keessatti waan akkanaa way argitanii nama jedheen abaaran waan jedhanii rabbi siin galchinii deem maaliif masginni saniif hin dhufne waan silaa adunyaa masgida keessatti dalagaa jira. تطهير المسجد سياقلوا معنويا من البدعة والخرافات ويتجنين أكس مسجد كما معنات كل قلسوا سياقلوا لأنه وان سلام برباتش من مسجد كيسا irraa surraa takkaa siyaagaluu masgida waan silaa masgidaan hin malle li'annahu rasuulli waan jedhee waan jettanii rabbi siin galchin jedhaani rabbi siin galchini deem jedhaani badiin sun duuba walumaa galatti haywaana waan bade mallaq baniin aadam jala seena moo jalan seenu khilaafa keessa jira baniin aadam aslimaayyuu yoo bade aadam jedhanii baallaan jedhanii yoo baniin aadam ijoolleen namni fayyaan qabne nama jalaa bade heger masgida keessatti gaafachuun hin danda'amu hin danda'amu ba'du ahli ilmi waan jedhaniin naam maaltu daliila jennaan hadiisa jaariya ta masgida tolchuu turte waan jedheen rasuulli ayna hiya masgida keessatti gaafate in danda'ama jedhaniini ba'du ahli ilmi akkas daliilfate santullee raraajih akka baniin masgida keessatti gaafatan. عنه رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم إذا رأيتم من يبيع نما بتتي وكان يبتاء غرغرت في المسجد مسجد كيست فقولوا وان جتني له نمسنين لا أربح الله بتجارتك فإذا ربي سينبوسني هما أتجلان رجتين بؤا ربي سيحقوك جراني. راه النسائي والترمذي وحسنه. حديث إمام النسائي وديس الترمذي لين وحسنه. حديث أما اللي إمام الترمذي وان جتين حديثني حسن اوديس الرباي. حديث والراولين ابن خزيمة اوديس حديث دوب عنه ابن حبان ابن جاروت اللي اوديس حديث ابن جاروت البيهقي من طريق عبد العزيز ابن محمد اخبرنا يزيد ابن خصيفة عن محمد بن عبد الرحمن عن ثوبان عن ابي هريرة اوديسا. شيخ ناصر وان جدين دوبا مشكابتي سنن كن صحيح على شرط المسلم سنن دوبا كن صحيح على شرط المسلم ولما قالت حديث صحيح. إذا نما وابته غرغرة مسجد كيست أدو مسجداتي من مسجد كيس أما بلبل مسجد فول درت فلا بأس به. أما مسجد ويتول سيني بلبل مسجد سيني نما بته غرغرة وان جدني لا ربحك الله ربي بركة كيس هافود وانا تدلي. إذا أخواننا صندوب سياقلوا مسجد قل قليسو ما للرايو جت من أوساخ كلها معنوية في وحسية مرانو قل قليسو. عن حكيم بن حزام رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تقام الحدود حدود من دابت في المسجد مسجد كيست حدودا دابا. Walaa yustaqaadu fiihaa, deyniillee wal gaafatanii waan kiyya naa galchi waliin hin jedhan. Rawahu Abi Daawuda, Abi Ahmad wa Abi Daawuda bisanadin daciif. Ahmadii fi Abi Daawud odeesse bisanadin daciif. Sanadni duuba akhwaananaa da'fiin keessa jiru. Fakayfa alamru hadiisu Hakiim? Dura hadiisa Hakiim Ahmad odeesse akkuma argitan fi lmusnad, walafdun lahu. Daara Qutni odeesse, Haakimillee, walbayhaqiyyu min طريق محمد بن عبد الله بن المهاجر عن زفر وأسامة عن حكيم بن حزام، الرجال الثقات غير زفر بن وسامة. والحديث رواه ابن حجر في التلخيص. حافظ ابن حجر قال waan jedheen: لا بأس بسند، akka gaarii laala. Amma sitti haafizni waan jedheen: بسند ضعيف. تلخيص الحبير keessatti waan jedheen: لا بأس بسنده، santu راجح. شيخ ناصر illee waan jedheen: الحديث شواهد يتقوى به. إرواء الغليل achitti irraa dubbate: hadiisni duuba بجمع طرقه حسن. حافظ ابن حجر kaasitti irraa dubbate تلخيص الحبير tti waan jedheen: sananni rakkinnan qabu. Da'fiin as keessa jirtulleen nama tokko keessa jira, namni sunilleen ka amma irraa sanada keessatti maqaa dhoyne san. Hadiisni ka karaa biraatiin dhufe يتقوى به. إرواء الغليل tti irraa dubbate shayinii 1370 27 irratti irraa dubbate. حافظ illeen في تلخيص tti irraa dubbate baabuma kanatti في تلخيص الحبير، kitaaba akka malee qiimaa qabu. حافظ ibn Hajar hadiisa akka gaarii irraa achi dubbatu irraa tokko. Ma'anaan hadiisaa maali dub? لا تقام الحدود، xuduudni dhaabatu، في المساجد، masgiida keessatti. حد الشريعة، xuduuda jechuun akhwaananaa hattuu harka muranii, zaanii dhaqaan tumanii, amma ajjeesuun masgiida keessatti hin taatu. Sun akkasuma saxiiha, لأنه talawusaa fi masgiida keessa dhiigaa fi waan addaa sodaachisa. ولا يستقاض فيها، dayni illeen gaafataniin sun duuba taqiida qabdi. Hadiisa Ka'abdu jira kasi garsiisu kana. Daynii gaafatanii jennaan isaa didi. Rasuulli gabbahee waan jedheen: namtichaalleen daynii galchatillee irraa gabbuuse. Waytiin didan duuba wayta qoonqee ol kaatee wal dhabanii masgiida keessatti iyyan. Ammaa suutaan wal gaafachuun homaan qabdu. Hadiifni walumaa galatti masgiida waan silaa addunyaa ta'e, waan ahwaala dunyaa ta'e, masgiidni waan saniif hin ijaaraminiin irraa fageessu hadiifni si garsiisa. Hadiifni illeen hasan. عن عائشة، عائشة waan jette، قالت عائشة، عن عائشة قالت waan jette: أصيب سعد بن يوم الخندق. سعد بن معاذ، namni kun سعد بن معاذ akkuma beeytan من اهتزت عرش الرحمن لموته. سعد من أفضل صحابة النبي وأفقههم. Namni kuni gaafa khandaqaa waraaname madaasaniin du'e. Masgiida keessa Rasuulli ciibsuu ture. Duubarratti nuu dhufa qissaan isaati. Asitti amma alaaqaa namni fayyaan qabne masgiida keessa ciisuu hin danda'amu, hin danda'amu. عن عائشة قالت: أصيب سعد يوم الخندق. Gaafa khandaqaa waraaname dhawame, himma daa'e gaafa san. Ammallee quba guddaa fi ganaa quba xikaan hedduu lamaan dhawame. فضرب عليه رسول قديف رسول الله صلى الله عليه وسلم خيمة، dukkaana wanni mana dukkaana diqqaa isaa masjida keessatti ijaaree، في المسجد ليعوده، gaafatuu jecha، من قريب، uf biratti ufitti kaleesse Rasuulli gaafatuu jecha. متفق عليه. Idan amma namni fayyaan qabne yoo masgiida keessa ciise in danda'amu, hin danda'amu? Yoo masgiidni rakkinni irra gayuu baate, ka namni kun illee daruuraan fidde، فلا بأس به. Aslii namni kun si haa galuu, Rasuulli عليه الصلاة والسلام gaafachuu fedhe, uf biratti asiisuu fedhe. Waan masgiinni mana Rasuulaatti maxxanee jiruuf achitti dukkaana dhaabeef Rasuulli صلاة ربي وسلامه عليه uf biraa gaafatuuf. Idan amma masgiida nama fayyaan qabne rakkinna jiruuf keessa ciibsuun akka danda'amu hadiifni si garsiisa. Hadiifni duuba Aishaa hadiifni saxiix akkuma argitan Bukaarii fi Muslim keessa jira. Hadiifni muttafaqa. عنها قالت waan jette: رأيت رسول الله صلى الله عليه وسلم يسترني، ka sutra godheena irraana dhoyse، وأنا أنظر إلى حبشة، habashaa، يلعبون taphatan، في المسجد، masgida keessatti. الحديث، تمم الحديث، hadiisa guuti. متفق عليه. Hadiisni akhwaananaa Bukaarii Muslim keessa jira. Habashaa guyyaa iidaa masgiida keessatti taphatan. Tapha ammallee biyya Habashaatti taphatan waan taphatanii sayfii masgiida keessatti guyyaa يوم العيد. Rasuulli alayhi salaatu wassalaam Aishaan laaluu feetee jennaan balbala dura dhaabate. Bobaa rasuulaa jalaan Aishaan rasuulatti sutraa godhattee ilaalte. Hadiifni amma masgiida keessatti hin danda'amu hin danda'amu lilmunaasaba. Guyyaa tokkocha akkasiitii fi gaafa iidaa aslimaayyuu yuqtafaru fiihi maa laa yuqtafaru fi gayrihi. Waan guyyaa biraan hayyamamne guyyaa san hayyamamaa guyyaa tokko tokko akkasiisan falaa ba'asa bihi duubaa masgidaa fi ahwaala masgidaa irratti yoo daruuraan fiddee bakkitti taphatan hin jirre. Rakkinnan qabu jedhaniini warri garii waan jedhanii mutlaqan laa ba'asa bihi. Gaafa iidaa irratti rakkinna irratti qaydii godhulleen daliila biraa barbaachifti. Gaafa iidaa li'annahu waan hedduu nama hayyamamu jira homaan qabu jedhanii masgiida keessatti taphachuun. عنها الراوي الأول عائشة مرة أن وليدة قبرتين سوداء قراتين تك كان لها خيمة في المسجد. مسجد كيسا دكان قباتو ترتي فكانت تأتيني نتلفو ترتي فتحدث عندي نبرة اتها سو ترتي. الحديث متفق عليه. الحديث تنك قارتنا لالا الحديث يو أرجت دوبه قروا والقافة نذاتك تمم الحديث يجوز يقلوا الحديث مفعول فاعل في فعلي تسياقل محذوف. الحديث تمم الحديث حديث قوت يجو حديث بابا كان رتب قوت يجو. إذن حديثني لا أكا غاري بكسنا لا لا دوب. أما قبرتين تن إن شاء الله حديثني سيديرا بيا إسيت رتركفمتي حديث إمام البخاري وان اتفيد دعائين نما كافرة أكا دقيمت يو إني ميدمي مظلمامي لأنه ربي وان جدين نما ظلمامي مرايو سيد أقيا ولو بعد حين ولو كان كافرا. قبرتين تن بيا إسير رابقتي رفتي مسجد كيستي دكانا إجارني في أجي ترت. أما حديث دوبا نمني مسجد كيس رفو إن دندما كيستو دوبرتين فيها قلو دوبرتي في نمني ديران لين غرغر يو ركني في الدي ضروران في الدي أكا رفو دندما رفو دندامو. أما اللي واني سنكا مسجد نقول كل ما مسجد يون تقمني أكا دندامو حديث نسيفت من باب أدب المسجد الرا. warri gariin tana waan jedhaniin daruuraa yeroo san warri islaamaa bakka adda addaan qabu bakkeen namni itti jiraatu waan hin jirree fi ammatti ammoo daruuraan sun al'illatu taduuru ma'a alxukmi wujuudan wa adaman jedhanii amman danda'amu jedhaniin masaajid maaliif ummanni islaamaa manaa fi waan silaa isaan gayu amma qaban waan wayta san hin jirre aslii duuba wan irraa dubbatan ahkaamu sharii'a amma in jirti moo hin jirtu achi lafa kaay in danda'amtu moo hin danda'amtu dubartiin masgiida keessa buluu yoo masgiida rakkin irra hin geenne falaa baasu muttafaqu alayhi akka argitan. عن أنس رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم البصاق في المسجد مسجدة تفونا شوف أخواننا بصاق وبزاق بالساء نخاء ونخاع بالعين نخاء بالخاء ونخاع بالعين كل يؤكا قارت لا لا انشوفنا مرة بصاق وانجلني ويتان شفت قل قلو تاتي بزاق اللي انجلني بالزاء نخاع وان jedhanii wayta matarraa dhufu nukaac waan jedhanii wayta qomarraa dhufu akkee waan namni tufu maraayyuu masgida keessatti tufuun kayfa al'amru ka barbaachisu amma walii galatti san hadiisa Anas akka gaariin alaaladu. عن أنس رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم البصاق في المسجد مسجدة واتفون خطيئة دلي. أخواننا دلي دوبا من الروفيقو كباسي أقلو وكفارتها أرارم نسي دفنها أول متفق عليه. دلي جد الرسول صلاة ربي وسلامه عليه مسجدة جفتفون دلي سن أرارم كفارة نسي أمو أول يوم يوجدت يوم الجن أفان كم نكبيه توتات مسجد أفاق أبو كسلين قبو الرتي تفي أول ونجر منجر دلي برادسون. إذن مسجد الروي تجرت وانشوف إيساتي تفي يوجدت شريان بكات الداغوت yoo amaama harkaa qabaattee amaama harabii qabaattee itti tuftaa rakkinnan qabu yoo san qabde ufii miila kee ka bitaa jalatti tufta yoo masginni afaan isaa rakkinnan qabne. Hadiifni waan si garsiisu duuba min adabil masjid hancufa itti tufuu dhabuu qiblaa taatee gayra qiblaa taatee hadiisa addaa ka qiblaatti dhufe jira duuba akka diliin irra guddoo taate wayta qiblaatti tufan. Naam. عن عنه الراوي الأول أنس مرة قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم لا تقوم الساعة حتى يتباهى الناس في المسجد هكذا من مسجدا والأفراد. أخرجه المسلم إلا الترمذي وصححه ابن خزيمة. حديثني كن حديث عجائباتي وأخواننا مسجد أولا المسجد لله، فإنما حل مساجد بكم جرتت مساجد تربي مسجد ربي سيون من في تركزه وفي انتادي مسجد بني فلان مسجد ور إبلو تر ور إبلو ربريدا مسجد إبلو إجارة كإبلو ربريدا مسجد ور إبلو إجارة ربريدا يوجرنك دنيا قباجرت من عادة الجاهلية. إذا مساجد نفرادو مسجد ون إجارة لله تبارك وتعالى yoo ufiin taatee namni sun ka ufiin taatu taate amriin akka jalaa bahu itti salaatuu fi itti salaatuu dhabuun adda. Attazriqiifu lmasjida masjida zukrufa godhanii akka cheerkiitti midhaayisu heger daliila waan siin jedhan kunoo cheerkiinuu akkanatti midhaagaa masjidni cheerkii gadii daliila du'afaatii si haa galu. Akhwaananaa haqaa fi waan tokkoof rabbi daliila addaa godhe asli maayyuu waan laysa alaamatu ahli ilm amma alaamatu ahli sunna. مثلا وان كناف ربين دليل قد إجارة مسجداتي شيرشي ربين مسجداف دليلا قون هجر وان سينجد أمني كينا يوكنا بريدا مني من كينا قدي لا دليل مثل وان جد الرسول لا تقوم الساعة ساعة قيامان دابتو قيامان أمني كيسا كافم حتى يتباهى هكا نمني والقادو تفدادو الناس أمني في المساجد مسجدان فداد. أخرجه الخمسة إلا الترمذي وصححه ابن خزيمة. قل قل إن مساجد معنوي جنين توك مسجد متايسني كيس إساها كنمني يوسين فتنة اتتو ألان اللي أموال الطائلة هري هدو اتباسني سن اللي مصيبة راتك مصيبة بني آدم الرقيت راتك من تطهير المسجد الراتك أخواننا مسجد قل قل ليس وانا كسيسن الرا قل قل ليس نوعي مسجد قل قل ليس راتك. عن ابن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم ما أمرت بتشييد المساجد مساجد إيرسي ججبيسي أجارو أما مدايسي بريتسي إجارو ربي نمر. أخرجه أبي داود وصحب ابن خزيمة. حديث ابن درا لا تقوم الساعة سن أخواننا حديث عبد الله بن عباس أنا حديث أنس لا تقوم الساعة أبي داود في مساجد التوديس وفي المساجد والجماعات. أحمد أوديس وإمام النسائي بن خزيمة أوديس بإسناد صحيح. شيخ ناصر الله مشكاتا في أبي سنن أبي داود الترادبت. حديث اتئان لا لدوب من حديث عبد الله بن عباس عن ابن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم ما أمرت أمرا من ما أمرت يا رسول جد الآمر الرسول رب السماوات والأرض ربي إن أمر ريدر كمن الرنكين بتشييد المساجد تشييد أكا بيكا وانجد ربين ولو كنتم في بروج مشيدة مشيد تشييد قدني بريچني مسجد غند مركيسا منن مركيسا ملسو بدعا نصارى را tokko cherchi akka isaan itti midhaayisanii fi akka isaan itti bareechan waan jedheen rasuulli rabbiin nan amrine dubbiisan. حديث أخرجه أبي داود وصححه ابن حبان. حديث أبي داود وديس ابن حبان اللي حديث صحيح جدين. حديث دوبا أكم أرجتن أخواننا صحيح في سنن أبي داود وغيره ابن حبان. شيخ ناصر اللي سنن أبي داود الترادبة الكبرى. أسمى واني تزندم ميسو حديث نيو سنن أبي داود زنجر سنن أبي داود لم. سنن الكبرى جرك مجلا كدلما. بك شيني حديث قدنان الترادبة أتشيك وقوادا. كمجلا كدلما شرح السنة بك مجد كتخريجا كضعيفني اللين سدي كضعيفني توكو ككون سدي كنامي كسياغلو كنامي سنن كدا سلامات تجرا مجلا كدلما كشيني ترادبته سنن ابي داود شريتي غد اچر جرا ويت سنن ابي داود جنك غاريتي كو غوادا. انا اذا دوب مسجد قل قل من تشبيه اليهود والنصارى الرا أما قل كل ما أنتم قل كل ما معنوي ترى لما تكون وان جنة مسجد قل كل سو معنوي حسيا ومعنويا. عن انس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه واله وسلم: عرضت علي اجور امتي حتى القادورة يخرجها الرجل من المسجد. رواه ابي داود والترمذي واستغربه وصححه ابن خزيمة. حديث أولي مال جنين حكمت ضعيفة كيس بارك الله فيكم. وان جنين كتاب حديثة حكم فيده حكمت بابا كيس جرى ضعيفني بارك الله فيكم. ولما قلت حديثة قد جافد tokko da'iifni keessa jira jenneen, jazakumullah khayran. Tokkocha keessa jiru san duuba akka gaariitti ilaala hadiisa kana. Hadiisa kana akkamitti da'iifa gariin keessan? Hadiifni kun lafzii kanaan da'iif, lafzii biraatiin dhufe cuurittu a'maala ummatiin dhufe sun saxiiha. Hadiifni sun cuurittu a'maala ummatii, amma kun ujuura ummatii siyaa galu. Akka gaariitti addaan laalaa, lafziin kun waan hedduu namarra deddeebuuf wayta duraa dhagaye akkamitti da'iifa namni jechuuf ammala. Hadiifni baaba kanatti dhufe ka biraattu jira, cuurittu a'maala ummatii ahsanuhaa wa sayyi'uhaa. Ahsana wayta lakkaa'e rasuulli alayhi salaatu wassalaam. Idan duuba hadiifni kun da'iifun lafzaan siyaa galuu, ma'anaan ammoo hasan, ma'anaan hasan hadiisa saniin ka amma dubbanne saniin. Hadiisa 16 keessaa baaba keessa tokkocha kana da'iif. عن انس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه واله وسلم: عرضت نرفدني علي نر اجور امتي، اجري امنك يقب من دا اسان ارقت ربي نرفد، حتى القدورة هقا وسخ يخرجها باس الرجل نمني دك من المسجد هقا سنيتت تأول أنتر هقا تقد أنتت وانسلا أمنك يسواب إرى أرقت ربي نرفد. Sawaabni argatan amma sitti hin dubbatamne siyaa galu, garuu narra fidan jedheen rasul. Rawu abi daawuda wattirmiidiyyu wastagrabahu. Imaamu tirmiidiin hadiifni kun gariiba jedheen, istagrabahu waan jedheen, gariiba lafzii kanaan hin bayin. Wasahahu ibnu khuzayma sahiya godhe. Hadiisa dura abi daawud sunanatti odeesse fi kansi ilmasaajidi, masgiida haranii qulqulleessu, وفي فدائل القرآن اللي أوديس. قال: حديث غريب لا نعرف، إمام الترمذي جد، إلا من هذا الوجه. شيخ ناصر اللين ضعيف قد في مشكات المصابيح حديث كان أجرت الرادبة. حديثني دوب بدل حديث كان كبراك صحيحات تجيرا. عن أبي قتادة رضي الله تعالى عنه، مقايسا وانجلني الربعي بن حارث، فرسان صحابة رسول الله ورقود. عن أبي قتادة رضي الله تعالى عنه، أبي قتادة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دخل أحدكم تكون كيسان المسجد يوم مسجد سين فلا يجلس انتائن حتى يصلي ركعتين، هكا ركع لما صلاة. أما تندوب من أحكام المسجد، نمني تكو يوم مسجد أولسين ركع لما صلاة، ركعتنا مقايسي وانجرانين تحية المسجد. كتاب صفات الصلاة، صفة الصلاة كيست نودف تحية المسجد دوب واجب مو سنة والخلافا. جمهور أهل العلم وان جرانين سنة، قرين أمو واجب جرانين. على كل حال نمني تكو يوم مسجد سين صلاة قبر كالم يوم يوجدت يوهمان صلاة، مثلا مسجد سين صلاة واجبة هدت، أما سنة قبلية صلاة، أما سنة برات سفا برباچفت صلاة سنجل سين، أما يوهما كان صلاة نتات ركالم صلاة قبل تحية المسجد. تحية المسجد مسجدان سلامني سياقلوا مسجد غير مسجد الحرام، مسجد الحرام انتهيان إذا طواف. إذن صلاني تهياس برباچسا بأي أوقات يرو صلاني دوغمه كسلا صلاني صلاة من اللي يوسينا بعد صلاة الأسر ويتأدون بآكات زوري ويتأدون كسلا نركتين أوقات سلا صلاني دوغمه مريو صلاني تن صلاة ذات سبب إن دندامتي واجب موسنة والخلافني. بعد أهل العلم وانجرني واجب، جماهير أهل العلم نمو سنة جرانيني ور واجب جرم أدلة نساني هدو. إلى هنا دوبا كتوان الرابان كتاب المساجد. باب صفة الصلاة النبي عليه الصلاة والسلام. باب صفة الصلاة، صفة صلاة رسولا قب من التكبيرة إلى التسليم. أما كغاري لا لدوبا باب صفة الصلاة النبي، باب كانت مالت الرادبة ما دوب صلاة رسولا من القيام واستقبال القبلة وان قرأمو أكد تججد. Akkitti ol jedhu haga aakhiraatitti. Min anfa'i ilbaabi fi haadha alkitaab, kitaaba salaataa keessa wayte jirru baaba irra naf'ii qaburraa tokko si haa galu. Shayni baaba keessatti waan fide hadiisa 71, baabu sifati salaati. Asirraa ilaasa kitaabu sahwii si haa galu. Hadiisa 71 fide shayni baaba jalatti. Hadiisa 71rraa 7 da'iif. Hagam tafe duub? 7 da'iif. Hadiisa 71 baaba jalatti fide. Asirraa haga kitaabu sujuudu sahwi wa shukri wa tilaawa, hadiisa san keessa hadiisa 71 keessaa 7 da'iif. Hadiisa 7 wayta da'iifa godhan 64 sahihaaf. Hadiisa 64 ka sahihaaf san keessaa kitaaba sifati salaati fudhanna. Duuba akka gaariin alaala heger duuba wayta itti deebi'anii daraasaa godhan akka darsiinsi harkaan baani. Baarakallahu fiika. Jumlaa duraa laali. Asli maayyuu wayta siin jedhan sifatu salaati Abalqaasim Ilamiin akkami yoo jette, min alqiyaami ila salaam, dhaabbata qiblaatti fuula deebi'anirraa, laa min alwuduu'i ila salaati irraa dubbachuu fedha shay. Bal amma irraan eegalu siyaa galuu qiyaamaaf istiqbaalarraa min alwuduu irraa eegaluu fedhaa sifatu salaati nabiy, li'annahu siyaa galuu wuduuni sharxun lissalaat walumaa galatti. Duuba hadiisa hedduu baaba kanatti fidaa ka da'iifaallee wayti irra geenne asbaaba daafii waliin him akka gaariin alaalaa. Duuba baarakallahu fiikum. Hadiisa duuba akkuma argitan awwallii min hadiisi Abi Hurayra, aakhirrillee min hadiisi Jaabirin radiyallahu ta'ala anhu. Torbaan tokkotti namni tokko kaazaa hagasifii godhuu hin dandeenye hadiisa haganaa kana. Akhwaananaa, duuba nauma xalabatul ilmiif hin qophaayin. Amma kalee ganamaa fi akkitti irratti dhiirti irratti jabaattu nama gammachiisa. Baarakallahu fiikum wa jazaakumullahu khayran. Kitaab idan duuba kitaabni kitaaba muktasaraa haffazanii bira bahanii taruu barbaachise ilal muxawwalaat mubaasharuma wayta kitaabni dhumate. Kitaabni matni afrayyoo dhumate namni eegasii masaanidaa fi ma'aajimaa fi saxiihaynii fi massunanallee seenuu danda'a haa galuu yeroma gabaabaaf. Baabu sifati salaati haadaa baabuhu baaba aslimaayyuu waan jedhaniin baaba wahin seenanii keessaa wahin bahan. Baabu sifati salaati, bifa rasuula salaata rasuula akeekkaa isiin qabdu keessatti baaba. An Abi Hurayrata radiyallahu, hadiisa duuba akka gaaritti oofna, akka gaaritti nalaali duub imalakkaay hadiisa duuba ma'naa isaa beeku wali. عن أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال: إذا قمت أيها الرجل المسلم، تاسي أقلوا كتاب، إذا قمت يو دابت إلى الصلاة صلاة فأسبغ الوضوء، وضوء بكان غيودوت إسباغ سنك غارينا بيكا. بك شريعان جيتين برا دبرسون إسراف، بك شريعان هيمتين غيون إسباغ. akka heger bila ol dabarsanii riwaayaan Abi Hurayraatun من يستطيع أن يفعل أن يستطيل غرته فليفعل، روايان سني صحيامي حين سن حق سن علماء وان جرانين قول أبي هريرة لا يعمل به. مالي في جنانين بك أصل ما إسباغني بك شريعان جيتين غيو achi bira ol dabarsuun tahtaaju daliila khaarijaa barbaachis, ittibaa'u sunnaa barbaachisaa si haa galu. Biduuni qawli fulaani walaa fulaan, mujarradu ittibaa'u sunnaa barbaachis. عن أبي هريرة أن النبي صلى الله عليه وآله وسلم قال: إذا قمت يودابت أيها الرجل المسلمة، كائنا من كان رجالا ونساء، إذا قمت يودابت إلى الصلاة صلاة، إذا قمت يودابت للصلاة إلى الصلاة صلاة يودابت فأسبغ الوضوء، وضوء بكان، ثم استقبل القبلة، قبلة فول ديبي، فكبر الله أكبر جدي، ثم اقرأ ما تيسر معك من القرآن، قرآن الراوان دنديت قرأي من القرآن فاتيرا، ثم اركع ايغسي ركوع أبوي حتى تطمئن، هقت أجيلت إرى راكع الركوع، ثم ارفع الفود متاك حتى تعدل قائما، هقت أجيلت قد يتدابت، ثم اسجد سجودي حتى تطمئن، هقت سجودة ثمانينا قوتت ساجدا، ثم ارفع متاك الفود هم اللي حتى تطمئن جالسا، haga teettee lafa geettutti osoo deemtu karaan deebiin، ثم اسجد سجودي حتى تطمئن ساجدا، سجودا haga turtut، ثم افعل ذلك في صلاتك كلها. Salaata kee marattuu akkas godhi. Hadiisni kun waan beekamuun alhadiisu musii'i salaatihi, hadiisa musii'i salaati. Warri garii waan jedhaniin hadiisa kana akkas jechurra hadiisa jaahilu salaatihi osoo jedhaniini irra wayya jedhaniin gariin. Haafiz Ibnu Hajar hadiisa in gabaabsee, leeytahu osoo gabaabsuu baatee irra gaarii, osoo qissaa duraa fidee silaa irra gaarii, kitaabni waan muktasara ta'eef. Hadiisni garri ol aantu irra mi'ooytii siyaa galuu. Masgida seenee salaati, irji sallii fa innaka lam tusallii jedheen Rasul. Silaa gamni duraa sun dhufuu qabaa, leeytahu osoo gabaabsuu baate. Haafiz Ibnu Hajar garuu maqsuuda amma waan itti fedhe kitaaba nama sanii Rasulli dubbate. Hadiisa Rasuulaa bifti salaata isaa akkas. Hadiisa kana duuba miizaanaa siyaa galu. Salaata kee marayyuu akkana godhi jedheen Rasulli alayhi salaatu wassalaam, hattaa taxma'inna qaa'iman, ammallee dhaabbadhu. أخرجه السبعة ولفظ للبخاري، تربنت وديسي لفظي نصرف كن كبخاري ولابن ماجه بإسناد مسلم لنا كسمت وديسي، حتى تطمئن قائما، قيام دوبارة اللي. حديثني دوبا كم أرجتن كل والحديثات وديس وان سيقرسيس دوبا صفة حديث صلاة أبا القاسم الأمين. وان برباچس نمني دوبا أخواننا صلاني صلة بين العبد والرب، waan ittiin taphachuun barbaachisuu miti. Ammallee saanii ba'da arkaani tawxiid, amala namni dalagu ka jismiirra. ومثله في حديث رفيعة بن رحمد وابن حبان حتى تطمئن قائما. أما اللي رواية رواية إمام أحمد وابن حبان حتى تطمئن قائما، هكا قابتك أتجتي قابتك. أما الليلة فاكي روايان إمام أحمد تن إسناد صحيح، أحمد مسند التوديس، قال أحمد شاكر إسناده صحيح. بخاري لهم في جزء القراءة توديس صحيح أميد، نسائي وديس، أبي داود، شافعي لين أميت وديس، وقال حاكم لين وانجدين صحيح على شرط الشيخين، وفقه الذهبي، إمام الذهبي لين حديث ولي الرافقة، وقال الألباني وانجدين إنما هو على شرط البخاري بل شرط المسلمي يوم يديبني شرط البخاري جدين. شيخ ناصر الدين الألباني نديبني صحيح. ولأحمد أقم صلبك، دويد اللي قجلت، حتى ترجع العظام، حق لفين مرتنو بك وفيتي ديبتو. لفين درا ويتنمني قجت لفين دويداتي تمرماتي في تويتنمني قجت مرتنو حق بكتي ديبتو، لفين بكتي ديبتو. دوبا درا حديثني كن اللين كأحمد كدوبا كان اللي حديثني إسناده صحيح من طريق محمد بن عمرو بن علي بن يحيى نديفم بن خلاد الرزاقي الرفيعة الرافع بن رافع. قال أحمد شاكر إسناد صحيح، وقال يحيى بن خلاد الزرقي ثقة مشهور، حديث دوب صحيح. ولما قالت رجال بخاري راتك حديث دوب روايان دوبا لين صحيح. لفين مرتنوها كبكسيت ديبتو دوب ديبي دابت، lafee deebi'uu qabdu harka irraa tokko bakka tana khilaafa jira. Namni wayta sami Allahu liman hamida jedhe harka garrarraasamoo qomarratti deeffataatti wal khilaafan. Ba'du ahli ilmi waan jedhaniin qomarratti deeffatuu qabu. Maaliif? Wayta ruku'aaf deemu qomarraa kaasee harka siyaa galu. Warri gariin kaa wayta salaataan alaarraa dubbatanii bakka harka gadhiisuu qaba. Maaliif? Hattaa tarji'u kullu faqaarin ilaa makaanii jira. Faqaar waan jedhaniin lafeen jismiin namaa martinuu bakka ufii maalitti fedhan, qabla salaati moo fi daakhili salaat? Warri gariin salaata irraa dubbatanii harka qomarratti deeffachuu qaban. Sheekh Ibnu Baaz irraa tokko warra kan. Warri gariillee waan jedhaniin jamaahiira ahlil ilmii harka gadhiisuu qaban. Sheekh Naasir Iddiin Albaanii irraa tokko, wahuwa raajih, akka gadhiisuu barbaachisu, harka qomarratti akka hin deeffanne. Wayta sami Allahu liman hamida jedhan harka rarraasanii akka duraaniititti gadhiisuu. Hadiifni waan si garsiise duuba sifatu salaati Abalqaasim Ilamin. وللنسائي، إمام النسائي وأبي داود، من حديث رافعة بن رافع كما ما كان أنها لا تتم، أنها أمر والقصة، أنها تنك قاري التلال، أنه أنها قافت أمير تأنيسة دمير الشأني، قافت أنيسة القصة جانين، قافت دمير مذكرتي الأمر والشأن جانين، ولي قلت دمير كن دمير القصة جانين. سياقلو قايدان دبين لن تتم صلاته إذا حتى يسبغ الوضوء، هكا وضوء بكان قيد، هكا وضوء ديرسي بك بلا دبرسومي. Hattaa yusbiqa alwuduu'a, haga wuduu'a bakka shari'aan amarte ciqileen gayutti, kamaa amarahu Allaahu, akka Rabbiin amretti ta'aala. Summa yukabbiru Allaha, Rabbiin guddisee Allahu akbar waa lama ofirraa eega. Yukabbiru Allahu, lafdu takbiiraa akkamitti itti lallaban, akkamitti itti dubbatan? Allahu akbar. Yoo Allahu akbar jedhellee salaan hin jirtu. Allahu akbar jedhee ba'a yoo harkisellee salaan hin jirtu. Akhwaananaa, bakka khatiiraa ta namni itti dammaquu qabu, fatafaxanuu fi hadha albaab. ثم يكبر الله، ربين الله أكبر جده، الله أكبر، الله أكبر، أكام ولي. ثم يكبر الله تعالى، ربين الله أكبر جده، ويحمده، الحمد لله جده، ويثنى عليه. يثنى سنك غارتنا لا لا دوب نمني معنا زنبيكو قبل. ويثني عليه، ربين فارو إرتي ددبس سياقلو سنة وان جدني يو نمني وان تكو إرتي ددبي سياقلو حمد الله ويثني عليه، ربين فارفتي فارو إرتي ددبي يجو سياقلو ويثنى عليه. صندوب استفتاح سياقلو حديث مسيء الصلاة افتتاني كيستني ممن الاستفتاء الصلاة واجب وشرطي مو شرطي متي وان جدنين ورقرين شرطي مت. الله أكبر جتة، بسم الله الرحمن الرحيم الرائر قلت فاتحة وقراته من قبل مالي جنان. حديث مسيء الصلاة اتنمم، حديث مسيء الصلاة اتنمم ملي بك برات تمم حديث كان إراتك. ويحمده، والحمد لله جده، ويثني عليه، رب فارس فيها صلاة زنكيست. فإن كان معك قرآن، يو قرآن بيتيس والإنجرات، فاقرأ قرأ، وإلا فحمد الله وكبره وهلله. يو قرآنا بيكن، الحمد لله، الله أكبر، ولا إله إلا الله جدي كزيت يو صلاة فلا بأس به. سنما قرآن فرچون دندين. إذن قرآن يو فرچون دندين سنوهكم قرآن ديرتيمي. فحمد الله وكبره وهلله، الله أكبر، الحمد لله، الله أكبر، لا إله إلا الله. حكم فاتحة ديرتيمي دو. نمني قرآن فاتحة فرچو دتبه تنبرچو دنديو ما فأمل حق فاتحة برتو تنان صلاتنا كمان قمنه. حديث نسي کرسی، حديث نسائي دوب امام النسائي وديس. باب رخصة ترك الذكر في السجود. أبي داود بالصلاة من لا يقيم صلبه في الركوع والسجود التديس. حاكم الله صحيح جريني على شرط البخاري، وفقه الذهبي والألباني في صحيح أبي داود. انظر صفة الصلاة النبي عليه الصلاة والسلام أجر الحديث. ولأبي داود ثم اقرأ بأم الكتاب بما شاء الله وبما شاء الله. أم الكتاب في وان رب فديسي فدقرأ يدسي وان رب سدن ديسي سي رب سيفت. روايان تنلين حسن. إذا يو أم القرآن قرأوا دتب فاتحة ركن من أركان الصلاة، يو قرأوا دتب أكا لفظي سنتي جدير. ولابن حبان ثم بما شئت، يو درا بما شاء الله، بما شئت. ولن تبدو سياقلوا مشيئة الله ومشيئة الأبد سن كتاب قيدات الرادبة. روايان ابن حبان تدوبات اللي روايان حسن. الطبراني وديس حديث عبد الرزاق من مصنفة وديسيت اللي روايان حسن. تدوبات ورنيت ابن حبان تن روايات درات حسن تاي. عن أبي حميد الساعدي صفة الصلاة الرسول يو برباد نم الرافضة تنبيكم بريدو. أبي حميد الساعدي منم الرافضة الراور إرقو قردار راتوك صفة الصلاة النبي. بل صحابة رسولا كبار ورقو قردان جرو درات أكيك نمو إرتن دين الرافضة صفة صلاة تإن أكيكسا. عن أبي حميد الساعدي رضي الله تعالى عنه قال رأيت رسول الله صلى الله عليه وسلم، رسول ربي أرجع إذا كبر ويت الله أكبر جد جعل يديه هركسا إن قد أحد ومنكبيه كويسات كتس. وإذا ركع ويت ركوع أبو إلي أمكن يده رد إسا تمكين قد قبت من ركبتيه جلب إسا قبتا. ثم حصر ظهره دويدا لإن كجلج دويدا قبوسا من دم إسامي حصر إن كجلج اندريس. فإذا رفع رأسه متى ويتلفون الله استوى والقطاية كجيل دابت حتى يعود كل فقار بمكانه. حق لفهم دويدا بكيزيت ديبتو تفقار أصلي لفهم دويدا تنجرن أما لفهم ما يتفقن في مكانه. لفهم درا ويتنمني كجيل بكيزي راسو چوت بكت ديبتو. فإذا سجد وضع يديه غير مفترش، حرك إسا لفكايا كنفن. Harka dhaabee lafa kaayaa diriirsee afatee akka leencaa akka sareetti irra ciisu. Walaa qaabidahumaa harkallee qabateen tan toommatu qubbeen hin diriirsa. ويستقبل بأطرف أصابع رجليه القبلة، ميل إسا دوبا لي قبين لفت قدابي قبلة فولة ديبس. وإذا جلس في الركعتين جلس على رجله اليسرى، ميل إسا كبتارة ونصب اليمنى كمرقاء دابا. وإذا جلس في الركعة الأخيرة ركعة دوبارة ويتتاي قدم رجله اليسرى، ميل إسا كيسرى قنا كيستا ونصب الأخرى كان دابا. وقعد على مقعدته لفم قيت فالف قيت. أخرجه البخاري. حديث نوانسي قرسيس دوب من القيام إلى الجلوس، صفة حديث رسول الله صلى الله عليه وسلم. درو ويتدابت قبلة ويتفول ديبي قد يدي دابت هركو الفودي قرمون قي. رواية برات جرا قچه قراتين قي، رواية برات جرا بلدن قراتين قي. جمعي walitti godhuu danda'amaa waluma qixxeessanii gurmuun ga'uu barbaachisa. Akka qacceen qubbaniilleen bal'inna gurraa geettutti. Eegasii wayta taa'ullee sifa amma hadiifni irraa dubbatametti ta'a. Hadiifni Abi Humaydi Saa'idii. Hadiifni Abi Humaydi Saa'idii akkuma argitan hadiisa saxiih. Bal saxiihen keessa jira sahaabaa rasuulaa fuula duratti Bukaariin kitaaba azaanaatti fide. Riwaayaan tun duuba lafziin ta Bukaariiti. Sahaabaa rasuulaa kullii ta argaa jiran salaata akeeke man namni martinuu irratti hin dinne. Bal eenyu salaata nu akeeke jennaan ana jedheen waan jedhaniin inna kala jarii kamalee jeynoomta akkam jennaan inna alaalaa jedheenii akeeke martinuu hin fudhatanii bakki inni itti akeeke san. نعم. عن علي بن أبي طالب رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم أنه كان إذا قام علي بن أبي طالب إلى الصلاة قال علي بن أبي طالب تجد رسول لأنه كان رسول الله صلى الله عليه وسلم. عن علي بن أبي طالب رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم عن رسول الله صلى الله عليه وسلم عن رسول الله صلى الله عليه وسلم أنه رسول كان إذا قام إلى الصلاة ويتصلاة أفضابة قال وأنجر رسول وجهت وجهي للذي فطر السماوات والأرض، وجهت ديبس وجه فولك للذي ربي فطر السماوات إلى الذي فطر السماوات ربي سمي أومي والأرض لفلي أومي السماوات والأرض إلى قوله حققوت من المسلمين تقرأوتري اللهم أنت الملك لا إله إلا أنت أنت ربي وأنا عبدك إلى آخر دعاء المسلم. وفي رواية له إن ذلك في صلاة الليل. دعايتنا دوب صلاة الليل جلامي صلاة مرت رسول قرأ دعاء الرسول استفتاح قرأ هدو استفتاحني حديث مسيء الصلاة كيستني ممن أزيدني من. إذن حديث مسيء الصلاة ما همود أبن جنان دران بيكم ملا. أما ترتيبا سوتات اتمو رسول وجسن اتمو أبن ملا. شرطي مدوب والنمان صفة الصلاة صلاة مسيء كيستني ومن مرتنو صلاة سنت والنجر منجر والرقليت وديسة سنكس قد بيكا. حديث علي وانسي سدوب من دعاء الاستفتاء. دعاء الاستفتاء رسول قدوت رهدو سياقلو انفلة دوبا نمني أكما ويتنشاط قبو في يرو أدان قبو. حديثني أكما رجت مسلم كيس جرى روايان حديث ولي قلت لكن حديثني متفق بخاري لين حديث نديس. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وآله وسلم إذا كبر ويت الله أكبر جد للصلاة صلاة سكت هنيهة دقو جلسو تري هنيهة وان جدنين دقو جلسو تري رسول إلى قبل أن يقرأ حقا قران فاتحة جلسو تري فسألته أبي هريرة على الله تجلبوا صفة صلاة الرسول فقال وان جدين دوب أبي هريرة قافت فسألته فقال وان جدين رسول دوب مال قرات رواية براتين أبي وأمي أنت يا رسول الله ما هنا يجلسون تيسم مالي قسن قال وان جدين رسول أقول اللهم باعد بيني وبين خطاياي كما باعدت بين المشرق والمغرب اللهم نقني من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس اللهم اغسلني من خطايا بالماء الثلج والبرد. متفق عليه. Du'aa'ul istiftaahi irraa takka Abi Hurayraan gaafatee jennaan Rasuulli waan jedheen, aquulu waan jedhe: Allaahumma yaa Rabbi, baa'id fageessi, beynii wa beyna khaxaayaa, anaa fi dilii yaa Rabbi addaan nu fageessi, kamaa baa'adta beyna almashriqi walmagribi, haga magribaaf mashriq addaan fageessit. Allaahumma naqqinii, yaa Rabbi na qulqulleessi, min alkhaxaayaa, dil irraa, kamaa yunaqqaa, akka qulqulleeffamutti, thawbul abyadu, wayaan adiin, min addanas, wayaan adiin xuriin dhoyfattuu si haa galu sanii jecha qulqulleessuu barbaachisa. Lafzi illee akka gaarii ilaalaa duuba hadiisa insha Allah. Aquulu waan jedhuun duuba: Allaahumma yaa Rabbi, baa'id fageessi, beynii wa beyna khaxaayaaya, anaa fi dilii hedduu, kamaa baa'adta beyna almashriqi walmagrib. Allaahumma naqqinii, na qulqulleessi, min alkhaxaayaa, kamaa yunaqqaa, akka qulqulleeffamutti, thawbul abyadu min addanas, wayaan adiin akka xurirraa qulqulloofsitti. Allaahumma اغسلني, yaa Rabbi na dhiqii na qulqulleessi, من الخطايا، دل الرا، بماء الثلج والبرد. أخواننا أصلي بشان الثلج وان جرانين في إنسان جرانيني بردلي بشان بردو سن الرابون جدن بشان ويتوادي كم بشان أو آفي كبناوا أو أتر تريباس ماليف كبناوا زيد الدفدن دوب. أخواننا دروان الرادي كتماسيا maasiyaan leen oo itii jazaan isiilleen jahannam. Qabbaneessuu siyaa galuu wanni ittiin qabbaneessan maali? Bishaan qabbanaawatu waan ho'ituu siyaa galuu qabbaneessa. Sanii fi wanni filatameefi wassalji walbaradi, bishaan salji fixeensaan jedhan, albaradillee bishaan baradoo samirraa akka bu'een cabbiin jedhan. Muttafaqun alayhi. Hadiisa amma duuba bakka tana sifatu salaati nabiy keessattuu waan Rasuulli jedhu jecharraa من الأقوال والأفعال الرجل راسي قالوا. بارك الله فيكم، جزاكم الله خيرا. أسمرت دامنا. Darsii waraabbii Shee Hassan Abdallaa hunda jala deemuuf weebsaayitii keenya www.biiftuislaamaa.com daawwadha.